تمام عزاداراں دا ٹورا اعمال قدم قدم عبادت شمار فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ لٹیاں ڳئین علی دیاں غریب۔ بابا دے حکم وچ بھرا مرا کے، پتر کہا کے، ہتھ وچ رسیاں پا کے، اپݨی نسل مکا کے، حسین دا سجاد بچا کے۔ علی دی مریم مزاج دھی، کربلا دی شیر دل خاتون، عقیلۃ القریش بی بی، اس علاقے آلیو، اتھاں کھڑی ہے جتھاں آوݨ دے لائق نہیں۔ ادھے منٹ دی ڳل، میں ویݨ دے قریب کھڑا۔ 13 پوڑیاں اچا ٻیٹھے بھرا دا قاتل۔ قطار اچ کھڑی ہن میݙیاں پاک سہݨیں۔ جتنا سید ٻیٹھو، نوکراݨی دا پتر آں، معافی ݙیسو، اتنا پیار رل ڳیا ہا۔ ہک ٻاہوے ہا تاں ساریاں ٻہہ ویندیاں۔ تیݙی توجہ نہیں مصائب والے پاسے۔ صاحب کتاب لکھدا ہے، ہک جھݨیا تاں ساریاں جھݨ پوندیاں ہن۔ ہک اٹھیوے ہا تاں ساریاں نال اٹھیندیاں ہن۔ پچھو حسنین عباس مجبوری کیڑھی ہئی؟ عزت آلے عزادارو، ڳل 17 ہن تے رسی ہکا ہئی۔ او میں صدقے ہو ونڄاں، میں بسم اللہ کراں، ڳل 17، رسی ہکا۔ اے بے غیرت ٻیٹھے تخت تے، سارے آکھو بے شمار۔ یزید کمینہ آہدا ہے، او عمر ابن سعد، جنرل بݨا کے میں تینوں بھیجا ہے کربلا۔ اے ݙسا، کربلا دے شہیداں دی کوئی مثل لکھی؟ آہدے ہا لکھی وداں۔ بے غیرت آہدے مثل میکوں ݙے، میں نام چینداں شہیداں دے۔ جیڑھے جیڑھے شہید دا نام چاواں، اوندے قاتل کوں آکھ سانگ نپی آوے، انعام گھنے تے وطن تے ٹر ونڄے۔ بڑے پراݨے عزادار ٻیٹھے ہو، مینوں ذکر شبیر دی قسم ہے، او پورے ملک دے مجمع، جے تھکا نیوی تاں پہلے پہلے حسین دے سوہݨے پتر اکبر دا نام چائے۔ یا رب وسے جہان تے او دلبر حسین۔ میں صدقے، بسم اللہ کراں بابا۔ جیڑھے رووݨ آئے ہو، علی دیاں دھیاں راضی ہو۔ صدقے ہو۔ علی اکبر دا قاتل اکبر دی سانگ چا کے اتھوں گزرے جتھوں اکبر دی ماں کھڑی ہے۔ علی دیاں دھیاں راضی ہو بھئی، تھوڑا ایک۔ اے بے غیرت ہسدا وی ہے، ٹردا وی ہے۔ میری سائݨ دائی دی کن تے متھا لا کے آہدی اے سجاد، او لٹے پور دا ملاح ٻچڑا، رت گھدا ہݨ ماں تھک پئی ہے۔ صدقے، صدقے۔ بسم اللہ کرا، تھکڑا نہیں۔ علی اکبر دا قاتل اکبر دی سانگ چا کے یزید دے سامݨے آ کھڑا ہے۔ آہدے ظالما ڈھیر انعام میکوں ݙے۔ بے غیرت آہدے قاتل کیندے؟ ہس کے آہدے میں اوکوں زین دلہا ہے جیندے بعد بیبیاں پتھراں دا ماتم کیتے۔ جیندے لہݨ دے بعد ایندے ٻڈھڑے پیو دی کمر جھک ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ تھک کے نہیں بھائی۔ اکبر دا قاتل انعام گھن کے ٹر ڳئے۔ وت ٻیا قاتل آہدے ڈھیر انعام، میݙا حق۔ یزید آہدے توں کیندا قاتل؟ ہس کے آہدے میں اوکوں زین دلہا ہے جیڑھا زندہ ہا تے گھوڑے بھڄ ڳئے۔ جیڑھے بندے گھر تک رووݨا ہے۔ وت ٻیا قاتل دربار اچ ہسدا ہویا، نچدا ہویا، سانگ چا کے یزید دے سامݨے آ کھڑا ہے۔ ہکل مار کے آہدے، او بے غیرتا، ساریاں توں ڈھیر انعام میݙا جیکوں ہتھ غازی دے صدقے ملن، میں انہاں دی جھولی اچ پاوݨا چاہنداں۔ وت ٻیا قاتل آہدے، ڈھیر انعام، میݙا حق بݨدا ہے۔ یزید آہدے، توں جو ڈھیر منگدا ہیں، ݙسا قاتل کیندا ہے؟ اے بے غیرت آہدا ہے، میں اوکوں زین توں لہائے جیندے بعد جنگ مک ڳئی۔ ہر بی بی the ہکو ویݨا نہیں، واہ حجاب۔ بابا جی، زندگی دا پتہ نہیں۔ آہدے میں اوکوں زین توں لہائے جیندے بعد جنگ مک ڳئی۔ جیندے لہݨ دے بعد ہر بی بی the ہکو ویݨا ہئی، واہ حجاب۔ وار وار قاتل آندے رہن، جیڑھے بندے گھر تک رووݨے۔ آخر اچ ہے شمر، سارے آکھو بے شمار اس۔ ہک ہتھ اچ مظلوم کربلا دی سانگ، ٻیا ہتھ ودھا کے آہدے، یزید، وکھرا انعام ݙے، میں بتول دا پتر کٹھا ہے۔ یزید آہدے، توں قاتل ہے؟ شمر آہدے، ہاں میں قاتل۔ یزید آہدے، میں نہیں مریندا۔ نہ میں تھکاں، نہ میں بھلاں۔ اے ویݨ رووݨ دا نہیں، مر ونڄݨ دا ہے۔ شالا اسے ویݨ پڑھݨ توں پہلے میکوں موت آوے۔ آہدے، میں نہیں منیندا۔ شمر آہدے، کیوں نہیں منیندا؟ اے بے غیرت آہدے، اگر تیرے کوئی گواہ ہن تاں دربار اچ لے آ۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلیو۔ شمر آہدے، کیڑھے گواہ منگدیں؟ ݙو تیرے دربار اچ موقع تے کھڑے ہن۔ یزید آہدے، کون؟ شمر آہدے، مرد نہیں، پردہ دار ہن، ہک بھیݨ ہے ٻئی دھی۔ آہدے، کیویں گواہ؟ شمر آہدے، بھیݨ قرآن، دھی خنجر اچ ہتھ۔ جی بابا۔ جے کریں برداشت تاں ویݨ کراں۔ آہدے، مرد نہیں، پردہ دار ہن، ہک بھیݨ ہے، ٻئی دھی ہے۔ آہدے، منگ کتنا انعام ݙیواں؟ آہدے، تیرے دربار اچ میرے دو انعام بݨدن، ہک تے شبیر دا سر، ٻیا قیمتی شے میں گٹھڑی اچ چائی وداں۔ یزید آہدے، کیڑھی قیمتی شے؟ اے بے غیرت آہدے، شبیر دا سر۔ ختم کر دیا۔ او قیمتی ہے جیڑھی گٹھڑی کھول، او ایندے وچ ہے چادر، او زینب دی مدد، اساں نیزیاں نال۔ ایندے وچ ہے چادر۔ سامعین محترم، زینت منبر ہے، زینت الذاکرین سفیر اعلیٰ محمد صاحب۔ بھائی یاسر۔